السلام علیکم. سبق نمبر 5 اور آپ سیکھ رہے ہیں قرآن مجید پڑھنا. اس سبق میں ہم دو زبر، دو زیر اور دو پیش کے بارے میں سیکھیں گے اور ساتھ ہی ساتھ تنوین کے ساتھ تین مرکب حروف کی بھی پریکٹس کریں گے. تو چلیے آج کا سبق ہم شروع کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ابھی ہم دو زبر کی مشق کریں گے. جس طرح ہم نے پچھلے سبق میں پڑھا تھا کہ جب الف پر حرکت آ جائے، زبر زیر پیش، دو زبر دو زیر یا دو پیش آ جائے تو اسے ہم حمزہ پڑھتے ہیں. تو یہاں پر ہم پڑھیں گے حمزہ دو زبر ان، با دو زبر بن، تا دو زبر تن، سا دو زبر سن، جم دو زبر جن، ح دو زبر حن، خ دو زبر خن، دل دو زبر دن، ذل دو زبر ذن، را دو زبر ون، ز دو زبر زن، سین دو زبر سن. اور اس طرح بھی مشق کریں، ان، بن، تن، سن، جن، حن، خن، دن، زن، رن، زن، سن، شین دو زبر شن، صاد دو زبر صن، ضاد دو زبر ضن، طا دو زبر طن، ذا دو زبر ذن، عین دو زبر عن، غین دو زبر غن، فا دو زبر فن، قاف دو زبر قن، کاف دو زبر کن، لم دو زبر لن، میم دو زبر من، نون دو زبر نن، واو دو زبر ون، ها دو زبر هن، حمزہ دو زبر ان، یا دو زبر ین. اور اس طرح بھی پڑھیں، شن، صن، ضن، طن، ذن، عن، غن، فن، قن، كن، لن، من، نن، ون، هن، ان، ين. اب ہم دو زیر کی مشق کریں گے. حمزہ دو زیر ان، با دو زیر بن، تا دو زیر تن، سا دو زیر سن، جم دو زیر جن، ح دو زیر حن، خ دو زیر خن، دل دو زیر دن، ذل دو زیر ذن، را دو زیر رن، ز دو زیر زن، سن دو زیر سن. اور اس طرح بھی پڑھیں، ان، بن، تن، سن، جن، حن، خن، دن، ذن، رن، زن، سن. شن دو زیر شن، صاد دو زیر صن، ضاد دو زیر ضن، طا دو زیر طن، ذا دو زیر ذن، عین دو زیر عین، غین دو زیر غین، فا دو زیر فین، قاف دو زیر قین، کاف دو زیر کین، لام دو زیر لین، میم دو زیر مین، نون دو زیر نین، واو دو زیر وین، ها دو زیر هین، حمزہ دو زیر این، یا دو زیر ین. اور اس طرح بھی پڑھیں، شین، صین، دین، طین، ذین، عین، غین، فین، قین، کین، لین، مین، نین، وین، ہن، ان، ین. اب ہم دو پیش کی مشق کریں گے. حمزہ دو پیش ان، با دو پیش بن، تا دو پیش تن، سا دو پیش سن،
جيم دو بيش جون ح دو بيش حون خ دو بيش خون دال دو بيش دون ذال دو بيش ذن را دو بيش رون ز دو بيش زن سن دو بيش سن. اور اس طرح بھی آپ پڑھیں اون بن تن ثن جن حن خن دن ذن رن زن سن. شین دو پیش شن صاد دو پیش سن داد دو پیش دن تا دو پیش تن ذا دو پیش ذن عین دو پیش عن غین دو پیش غن فا دو پیش فن قاف دو پیش قن کاف دو پیش کن لام دو پیش لون میم دو پیش مون نون دو پیش نون واو دو پیش وون ها دو پیش هون حمزہ دو پیش اون یا دو پیش یون. اور اس طرح بھی پڑھیں شن سن دن تن ذن عن غن فن قن کن لن من نن ون ہن اون یون. ابھی تک ہم نے جو پڑھا دو زبر دو زیر دو پیش، اب تینوں کے ساتھ ہم پریکٹس کریں گے، آپ بھی ساتھ ساتھ پریکٹس کریں، بار بار پڑھیں، انشاءاللہ آپ کو بہت فائدہ ملے گا. حمزہ زیر ای ذال دو زبر ذن ای ذن با زبر با شین زبر شا را دو پیش رون بشارون عین زیر عی نون زبرنا با دو زبر بن عینا بن میم زبر ما سین زبر سا دل دو زیر دن مسا دن ها پیش ہو میم زبر ما زا زبر زا تا دو زیر تن ہو مزا تن سین پیش سو را پیش رو را دو زیر رن سرور قاف زبر قا سین زبر سا میم دو پیش من قسام حمزہ زبر آ حا زبر حا دل دو پیش دن احد ہا پیش ہو دل دو زبر دن ہدن تا زبر تا با زبر با قاف دو زبر قن طباقن را زبر وا قاف زبر قا با زبر با تا دو زیر تن رقابتن ذال زبر ذا قاف زبر کا را دو زر ذکرن. اور ایک بار ہم بغیر ہجے سے پڑھتے ہیں اذن بشارن عنابن مسادن حمازتن سرورن قسام احد هدى طباقا رقابة ذكر ثا بش ثو لم بش لو ثا دو زر ثن ثلوث همزة بش او فا بش فو قاف دو زر قن افوق عين زبرع ضاد بش ضو دل دو بش دن عضود همزة بش او ذال پیش ذو نون دو پیش نون اذون شین زبر شا جم زبر جا را زبر را تا دو زیر تن شجرت تا پیش تو واو دو زبر ون تو ون عین زبر ع میم زبر ما دل دو زیر دن عماد واو زبر و سین زبر سا تا دو زبر تن وسطا لم پیش لو میم زبر ما زا زبر زا تا دو زیر تن لو مزا تن عین زبر ع لام زبر لا قاف دو زیر قاف دو زیر قن علا قن نون زبر نا خا زیر خی را زبر را
تا دو زبرتن نخيرتن سين زبرسا با زبربا با دو زربن سببن. ایک مرتبہ اور ہم پڑھیں گے. ثلث افق عضد اذن شجرة طوبا عمد وسطا لمزة علاق نخيرة سباب. خبشخ لمبشلو قفد زرق خلوق لام زبرلا ها زبرها بادو زرب لهب غين زبرغا ضا زبرضا بادو بشب غضب نون بشنو سن بشسو قفدو زرق نسوك عين زرعي نون زبرنا بادو بشب عناب ميم زبرما را زبروا ضادو بشضن مراض همزة زبرا ذلدو زبرذن أذن خا زبرخا شين زبرشا بادو بشبن خشاب يا زبريا دلدو زبردن يدن عين زبرعا ميم دو زبرمن عامن حا زبرحا سين زبرسا نون زبرنا تادو بشتن حسانتن واو زبروا جيم زرجي لام زبرلا تادو بشتن وجيلتن. ایک مرتبہ اور ہم بغیر ہجے سے پریکٹس کریں گے. خلوق لہب غضب نسوك عناب مراض أذن خشب يدا عاما حسنة وجيلة عين زبرعة صد زبرصا عصا با زبربا را زبروا را زبروا تادو زرت برارة را بشرو سين بشسو لم دو بشل رسول ضاد بشضو حدو زبرحا ضوحا كاف بشكو فا بشفو واو دو زبروا كفوا كاف بشكو تا بشتو بادو زرب كتوب صاد بشصو حا بشحو فادو زبرفا صحوفا واو زبروا لام زبرلا دالدو بشدن ولدن سين زبرسا جيم زبرجا دال زبردا سجادا قاف زبرقا لام زبرلا ميم زرمي قلامي خا زبرخا لام زبرلا قاف زبرقا خلاقا قاف زبرقا ميم زبرما رادو بشرون قمر. ایک مرتبہ اور ہم پڑھیں گے. عصا برارة رسول ضحا كفوا كتب صحوفا ولد سجاد قلم خلاق قمر. امید ہے کہ آپ کو یہ ویڈیو پسند آئی ہوگی. کامنٹ کر کے ضرور بتائیں. ویڈیو کو لائک کریں، شیئر کریں اور چینل کو سبسکرائب کریں.